دوستو مزاحيه مشاعرو پنهنجو جاري آهي ۽ سنجيده شعر به آهن جيڪي اهي پيش ٿين پيا ۽ هڪڙو غزل ٻيو به آهي جيڪو شايد سنجيده آهي ۽ غير طرحي آهي اسان جو پيارو دوست ادا اعظم ڀٽي صاحب کڻي آيا آهن. اعظم ڀٽي کي گذارش آهي ته پاڻ پنهنجو غزل پيش ڪن. سسئي تي تار پڇيا منهنجو پنهل ويو ڪيڏانهن، هي ڏس هيڏانهن اڄ جو پنهل ڪوٺي منجهه. سائين غزل آهي هڪڙو. مزايا ڪونهي. رڳو ئي اسان کان خفا هي خفا هن. رڳو ئي اسان کان خفا هي خفا هن. ڪٿي ڪو عقل آ ڇسا هي ڇسا هن. رڳو ئي اسان کان خفا هي خفا هن. ڪٿي ڪو عقل آ ڇسا هي ڇسا هن. وجودن جي بدران حصا ئي حصا هن. رڳو ئي اسان کان خفا ئي خفا هن. ڪٿي ڪو عقل آ ڇسا ئي ڇسا هن. وجودن جي بدران حصا ئي حصا هن. وطن ۾ ڳچين کي گهٽا ئي گهٽا هن. وطن ۾ ڳچين کي گهٽا ئي گهٽا هن. سمورا ئي رشتا سزا ئي سزا هن. جبل ڀي وڪاڻا ٽڪا ئي ٽڪا هن. جبل ڀي وڪاڻا ٽڪا ئي ٽڪا هن. اڪيلا لڳا جي مٿا ئي مٿا هن. اڪيلا لڳا جي مٿا ئي مٿا هن. ڪيم جي به سجدا قضا ئي قضا هن. رڳو ئي اسان کان خفا ئي خفا هن.